السلام علیکم، سݨاؤ دوستو، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ جنہاں ساݙے چینل سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل سبسکرائب کر گھنو تے ولا شروع کرنا اڄ دی ویڈیو۔ تے اے اساں ݙکھیندے ہیں کہ ساݙے علاقے دے وچ، جیڑھا کہ ساݙے علاقے ضلع بکھر، تے ضلع بکھر تے تھل والی سائیڈ تے پیا نور پور تھل، تے نور پور تک تھل ہے، اوندے وچ اے نواں آیا پیا، ژالہ باری آئی پئی ہے۔ اے تقریباً ادھا، پہلے تاں بارش آئی ہے، تے بارش توں بعد تھوڑا تھوڑا نیناواں آئے، تے اس توں بعد اے وت ٻہوں زیادہ تھی ڳئے۔ اے تقریباً آئے کوئی ادھا گھنٹہ آئے، کوئی 30 منٹ آئے، تے اوندے وچ اے صورتحال اے تہاݙے سامݨے ہے پئی، صورتحال جیڑھی ہے پئی نیناویں دی ساری تہاݙے ݙیکھ گھنو سامݨے۔ تہاکوں ویڈیو دے وچ نظر آندا پیا ہوسی کہ پرلی سائیڈ تے سارے چݨے ہن پئے، تے چݨا تساں چیک کر گھنو، چݨا دے جتنی ورف ہے تے ٹٻاں دے ورف تساں ݙیکھ گھنو پئی اے۔ ایندے نال چݨا کوں نقصان وی تھی سڳدا ہے، کیونکہ اے ٻہوں تہاکوں پتہ نقصان دہ شے ہے پئی، تے نالے آیا ہے ٻہوں زیادہ ہے۔ اے تساں ݙیکھ گھنو کہ کتنا کتنا ہے۔ اے پہوڑا نال اساں ملیندے پئے ہیں تے وت ہی ہک دفعہ پہوڑا مرینے، نی مکدا، ولا تلوں ݙوجھی دفعہ ولا مرینے پہوڑے تے وت تلوں آندے۔ تے سامݨے ݙیکھ گھنو تساں کاہیاں نال وی اساں ایکوں میلے۔ تے اے ٻہوں زیادہ نیناواں ہے، تقریباً اے میݙی زندگی دے وچ اے میں پہلی دفعہ ݙیہدا پیاں جیڑھا اے اتنا نیناواں ہے، اتنا اڳے نیناواں میں کݙاہیں نہیں ݙٹھا اتنا نیناواں، کیونکہ اے ٻہوں زیادہ، اتنا زیادہ ہے کہ اے جیویں مری دے وچ ورف پوندی ہے، تساں ݙیہدے وے پئی مری دے وچ ورف پئی پئی، تے اے تساں ݙیکھ گھنو ضلع بکھر دے وچ اے آیا ہے نیناواں ہے، تساں ݙیکھ گھنو چیک کریندے پئے ہو بھرا، تے اے تساں ݙیکھ گھنو ٻہوں ہی زیادہ۔ انشاءاللہ تے ملدے ہیں، تب تک کے لیے اللہ حافظ، اڳلی ویڈیو انشاءاللہ۔